On continue dans la partie 1, 2, 3. Je fais 4 opérations logiques. Je fais la cinquième, la dernière. Je fais l'équivalence. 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 التكافؤ المنطقي. لماذا ذلك المنطقي؟ ليكيفالونس لوجيك. التكافؤ المنطقي كان نمزو لي باش كان نمزو لي بدوبل فلاش. دوبل فلاش دوبل دو فلاش فلاش اغوش فلاش ادروات. اذا شنو ليكيفالونس؟ اذا بي كنقولوا واحد العباره متكافئه مع عباره. وقتاش كيكونوا متكافئين؟ وقتاش جوج العبارات يكونوا متكافئين؟ لوجيكمون يعني منطقيا. وقتاش يكونوا متكافئين؟ يكونوا متكافئين اون تيرم ديال لي فالور دو فيريتي. الا كانت عندهم بجوجهم نفس القيمه الحقيقه. الا كانت بي فري و كي فري الوغ هاد ليكيفالونس اي كوا اي لي فري. ليكيفالونس كامله فري. الا كانت بي فري و كي فري الوغ بي ان بلو بي ايكيفالون ا كي كيفاش غادي تكون؟ غتكون فري. شوف اذا بي بعدا باش كنغمزو لها بي ايكيفالون ا كي c'est-à-dire l'assertion. L'opération logique qui fait la liaison entre quoi? Entre P et Q, c'est quoi? C'est l'opération logique, l'équivalence. Équivalent. On dit quoi? P équivalent à Q. On dit, vous le souliez, P est équivalent à Q. Ou là, O. P équivaut, ça va? Équivaut à Q. Ramoni, mais si tu veux ton tac, qui veux ton tac de l'assertion. Ou là, Anthony, si P, Q, on a dit quoi? P, si et seulement si. كنتو كتشوفوا هذا المصطلح سي اي سولمون سي. اذا وفقت اذا كان. اذا وفقت اذا كان. كنتو كتشوفوا هذا المصطلح. اذا سوا كنقولوا بي ايكيفالون ا كو ولا بي ايكيفو ا كو ولا بي سي اي سولمون سي كو. يعني بي اي كو سوا كيكونوا بجوجهم فري باش تكون عندي هذا ليكيفالونس هذه كامله تكون فري. سوا يكونوا بجوجهم فوس حيت شي حاجه فري تكافئ شي حاجه فري. Il a l'air de là, possible. Alors c'est vrai, enfin. Il a qu'un fausse. Chez Haja fausse. Tu kaffi. T'as bien, il a ça de kaff. Ou si vous voulez Haja fausse, tu kaff, chez Haja vrai. Mais il a l'équivalence qui a dit qu'on a de l'équivalence qui est là. Tu kaff fausse. Ça va, tu as peine. Ou que tu as l'équivalence qui est là. Il a l'opération. L'équivalence P implique Q. P équivalent à Q. Ou que tu as l'équivalence vrai. Il a qu'un objet en vrai. ولا لا كانوا بجوجهم فوس حيت شي حاجه فوس تكافئ شي حاجه فوس شي حاجه خاطئه تكافئ شي حاجه خاطئه هاد الهضره مالها لوجيك يعني هاد ليكيفالون الي فري شي حاجه صحيحه ايكيفالون يكافئ شي حاجه صحيحه اذا هاد الهضره سي فري اذا هاد ليكيفالونس مالها صحيح ولكن الا كانت شي حاجه خاطئه تكافئ شي حاجه صحيحه مول شي حاجه صحيحه تكافئ شي حاجه خاطئه تكافؤ تبادلي يعني بي ايكيفالون ا كو راه هي كو ايكيفالون ا بي بحال بحال تبادليه كاينه اذا شي حاجه خاطئه تكافئ شي حاجه صحيحه هذه الهضره مالها خاطئه صافي متفقين الا بغينا نديرو لا طاب دو فيريتي لا طاب دو فيريتي سي كوا لا طاب دو فيريتي شنو غادي يكون عندي كذلك عندي جوج ديال ايكيفالون هذا ايكيفالون صافي دائما انت واحد واحد زيرو زيرو واحد زيرو واحد زيرو يعني هاد ما الحالات اللي عندي اربعه الحالات ان ان ولا ان زيرو ولا زيرو ان ولا زيرو زيرو يعني ان فري ايكيفالون ا ان فري فري ايكيفالون ا فري سي فري زيرو فري فوس ايكيفالون ا فوس شي حاجه خاطئه تكافئ شي حاجه خاطئه اذا هاد الهضره كي دايره صحيح لوجيك كاينه هاد الهضره هادي اذا زيرو ايكيفالون زيرو سي فري ولكن شي حاجه صحيحه تكافئ شي حاجه خاطئه ما يمكنش زيرو يعني ليكيفالونس كي غادي يكون ليكيفالونس ليكيفالونس غادي يكون خاطئ الا كانت بي خاطئه ايكيفالون ا كو اللي هي صحيحه طبيعي الحال كذلك الشيء غتكون خاطئ صافي اذا وقتاش كيكون ليكيفالونس
L'équivalence traîne l'équivalence fait juger la chair. Mais non, mais non, fait P à gauche ou fait Q à droite. Pour que je trouve l'équivalence qu'un, non, pour que je trouve l'équivalence. Elle a dit assertion, P assertion, Q assertion. P équivalent à Q, cool, hein? P équivalent à Q, c'est une autre assertion. Pour que je trouve P équivalent à Q, c'est ça. Il a quand P ou Q, c'est ça, juge, ou la chat in, juge. Juge. Il a quand P ou Q, c'est ça. Alors l'équivalence, qui est l'icône, c'est l'équivalence, c'est l'icône, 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 c'est P vrai, Q fausse, d'un fausse, l'équivalence qu'un fausse. Ou la P fausse, ou Q il est vrai. Il a qu'à dernier, l'équivalence fausse. Ou que ça, elle est vraie, l'équivalence, il a qu'à nous jugeons vrai, ou la jugeons fausse. Ça fait une certaine. Il a dit la table de vérité, d'ailleurs, il m'a dit qu'un stade de la table de vérité de chaque opération logique, la table de vérité, il m'a dit qu'un فهم صافي اذا هذه اول شيء اخر حاجه نقولها في ليكيفالونس ليكيفالونس هو دوبل فلاش شحال فيه من فلاش ليكيفالونس فيه دو فلاش فلاش غادي ا دروات وفلاش غادي ا غوش اذا شنو هو ليكيفالونس بحال اذا قبيله درنا في لا بارتي اللي فاتت لامبليكاسيون عطينا واحد الحاجه ايكيفالون ليها دابا شنو غادي نمشي ندير نقول بان اون اكوا بي ايكيفالون ا كيو هاد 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 ليكيفالونس هاد العباره هادي كلها هاد العباره ماذا تكافئ دابا ولينا كنعرفوا شنو هي التكافؤ بالرمز ديالها ايكيفالون ايكيفالون تكافئ بلا ما نبقاش نقول ايكيفالون ا ماذا تكافئ العباره هادي ماذا تكافئ تكافئ ان بي دون بي امبليك كو كاين السهم اللي غادي ا دروات اي كوا Q, il y a une case avec P. Q implique P. Elle dit qu'on a obtenu assertion. Elle dit qu'on a dit la bien à Hausseïn. Ça, elle a mis chez Haja. P équivalent à Q, c'est-à-dire quoi? Équivalent à quoi? Équivalent tout à fait mal. P, quand on a Q, ou finis l'octe Q, finis l'octe, finis l'octe, E, E logique. في في نفس الوقت في نفس الان و و صافي وماذا بي كتعطي كو و اي لو اي لوجيك اي و اي كو كتعطي بي لي دو سونس بي كتعطي كو اي كو كتعطي بي هادشي اللي قلنا بي امبليك كو ما بقاش دابا غادي نقول تعطي تعطي بالدارجه دابا ولينا عارفين لامبليكاسيون امبليك يا صادون يعني بي امبليك كو اي كو اي كو امبليك بي très important de هذه اللي درنا هنا ليكيفالونس لا بغينا نبينوا هذه القضيه هذه لا بغينا ديمونستراسيون ديال هاد ديال هاد ليكيفالونس باش نقدروا نديروا باش نقدروا نديروا هنا اي ايكيفالون ا كيو équivalent à dire la table de vérité. Quel est le chiffre combien de la table de vérité, ça veut dire. Donc, monsieur Chauveau, monsieur Chauveau, où est-ce qu'il y a un lien de l'équivalence, où est vraiment, elle dit, où est-ce qu'il y a. Elle dit, donnez la table de vérité. Où est-ce qu'il y a une discrepine? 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 Il a qu'un nom, neuf la table de vérité, neuf la table de vérité. Ça veut dire, à tout le monde, deux assertions équivalentes, une discrepine. Il a qu'un endroit neuf sur la table de vérité. Il a dit d'être la table de vérité, ou dit d'être neuf sur la table de vérité, ou quand c'est neuf sur les valeurs de vérité. Neuf sur les valeurs de vérité. Il donne un P équivalent à Q. Il a dit, il donne là. P équivalent à Q. Je suis choufou, il dit. Il dit, quand il a dit, donne là. De même, je suis choufou. Moi, je suis choufou. Pour ça, je vous mets une caféine. Il a qu'à nous les valeurs de vérité. Bensbel l'oulania, P équivalent que, il a dit. Ah, là, là, voilà. On met les valeurs de vérité, dire. Ah, les entrées. Ce sont des entrées. Il a qu'un P vrai, Q vrai. Il a qu'un P vrai, Q vrai. Alors, P équivalent que, qui est là, vrai. Il a qu'un P vrai, Q fausse. Alors, P équivalent que, fausse. Il a qu'un P fausse, Q vrai. Alors, P équivalent que, fausse. Donc, il se met les entrées. Ok, les entrées. Et donc voilà, maintenant, je vais vous donner un petit peu.
خصني نصوبها بشويه. حنا كنتعلموا نصوبوا لي طابل دو فيريتي. اذا نمشيو نديرو هنا بلاي كي شحال من حاله عندي. شوف كي درت الجدول الكبير ملي كتكون كتصوب لي طابل دو فيريتي. اذا هنا 1 1 0 0 1 0 1 0. اوك مزيان. فوالا اذا شنو نمشيو نديرو هنا ملي كتكون باغي تصوب لا طابل دو فيريتي دير واحد الحاجه اللي هي معقده شي شويه بحال هذه كتجزئها بطبيعه الحال. نمشيو نصوبو بي امبليك كيو هي الاولانيه. بي امبليك كيو نصوبو هادي عاد نمشي نصوب كيو امبليك بي عاد نجمع ما بيناتهم باش بي يعني بحال كتجزئ بحال كتبني. نمشيو نصوبو بي امبليك كيو هي بي امبليك كيو. يلاه نصوبو قرينا لابليكاسيون كنا شفنا لابليكاسيون بي امبليك كيو. شكون هي الاولانيه هي بي. شكون هي الثانيه هي كيو. اذا بي امبليك كيو فهاد لو سونس l'implication alors p implique q alors mais il y a q implique p c'est-à-dire بالنسبه a هي فرصه فين نذكروها بالنسبه ل a le est logique تبادلي زعما s et r deux assertions s s assertion r assertion دابا l'assertion s et r s et est logique r راه هي r et s بحال بحال واخا تبدل لي بلاص ماشي مشكل. بالنسبه ل o logique واخا تبدل لي بلاص ماشي مشكل. اس او ار راه هي ار او اس بحال بحال. ليكيفالونس ماشي مشكل. اس ايكيفالون ا ار راه هي ار ايكيفالون ا اس بحال بحال. لامبليكاسيون لا. اس امبليك ار راه ماشي هي ار امبليك اس صافي ماشي هي ما كايناش التبادليه في لامبليكاسيون ماشي ديك. اذا بي امبليك كيو بي امبليك كيو 1 هي 1 امبليك 1 سي 1 1 امبليك 0 شنو كنا شفنا 1 امبليك 0 شي حاجه صحيحه تعطيني شي حاجه خاطئه اذا هذه خاطئه. 0 امبليك 1 شنو كنا شفنا في لا طاب دو فيريتي ديال لامبليكاسيون 0 امبليك 1 سي 1 0 امبليك 0 سي 1 احنا صوبنا الجزء هذا شنو دابا نصوب الجزء كي امبليك بي دابا انتبه كيو هي الاولى عاد تعطيني بي فين هي كيو كيو هي هذه هي بي يلا نبداو من هنا نبداو 1 امبليك 1 سي 1 دابا 0 شوف كنبدا من كيو انتبه راه كنبدا من كيو كيو امبليك بي 0 هي كيو 0 امبليك 1 0 امبليك 1 سي 1 وي 1 امبليك 0 نو سي فري سي فوس 0 implique 0 c'est 1 دابا غادي نجمع هادي راه لا كولون ديالها ها هي لا كولون ديالها نجمعها مع هاد لا كولون باش نجمعهم نجمعهم ب اي صافي يلا يعني غادي نكتبها لي كامل يعني بي امبليك كيو بي امبليك كيو اي كيو امبليك بي يعني جمعتهم كاملين نجمع هادي بي امبليك كيو اي اي لو اي لوجيك كيو امبليك بي كيو امبليك نجمع هاد لا كولون مع هاد لا كولون باش نجمعها بلو اي لوجيك صافي نديرو اي لوجيك هي هادي مع هادي نجمعهم ب اي يعني 1 اي 1 وقتاش تكون عندي اي لوجيك وقتاش كتكون عندي صحيحه الا كانوا بجوجهم صحاح فقط اي هادشي اللي شفنا في اول اوبيراسيون اي وقتاش تكون صحيحه اي الا كانوا بجوجهم صحاح يلا 1 اي 1 سي 1 بجوجهم صحاح 0 اي 1 ماشي بجوجهم صحاح اذا فوس 1 اي 0 ماشي بجوجهم صحاح اذا فوس 1 اي 1 الوغ بجوجهم صحاح اذا سي فري. اذا حنا صوبنا هادي صوبنا لها شنو لي فالور دو فيري هما واش نفس الشيء 1001 نفس لا طاب دو فيريتي نفس لي فالور دو فيريتي وي نفس لي فالور دو فيريتي اذا واش كاينه ليكيفالونس بجوج واش ايكيفالون وي ايكيفالون حنا درنا لا ديمونستراسيون ديال هاد القضيه هادي اهم شيء ليكيفالونس ار ايكيفالون ا اس ايكيفالون هاد الهضره هادي ايكيفالون براسها ايكيفالون ا كوا ار امبليك اس اي اس امبليك ار
شنو اللي قلنا؟ اي بدلت بلاصه بي وكي درت ار و اس صافي صافي شويه صافي متفقين؟ اذا كنظن راني نفهم. حنا كنقولوا هكا كنقولوا بان ليكيفالونس سي اون دوبل امبليكاسيون دوبل امبليكاسيون جوج ديال لي امبليكاسيون في نفس في لي دو سونس. يعني بي ايكيفالون ا كو راه نفس الهضره الا قلتي ليا بي امبليك كو اي كو امبليك بي. هذه كتعطي هذه وهذه كتعطي هذه وهذه اي يو وهذه اي لوجيك صافي متفقين. نتمنى تكونوا فهمتوا واش معنى فهمتي واش معنى ليكيفالونس لا ديرنيير اوبيراسيون. اذا مزيان حنا غادي نمشيو بشويه سي لا ديرنيير اوبيراسيون. نكون منظم لو كور ديالي نكون منظمو الافكار ننظمها باش نقدروا نوصلوا لواحد الحاجه اكثر من صعاب شي شويه الدرس في الاخر حتى الاخر عاد كيصعب فهمتي. دابا هادو هي لي باز كنبنيو تعرفنا دابا لي زاسيرسيون تعرفنا على لي زوبيراسيون لوجيك غادي نبقى نتعرف شويه بشويه. المره الجايه لا فيديو بروشان ان شاء الله غادي نقطعنا لا فيديو بروشان غادي نتعرفوا واش معنى لوا لوجيك لي لوا لوجيك وغادي نتعرف على اوتر شوز اوكي. نزيدو شويه افونسي كذلك في لوكو حد الان دابا عرفنا شنو لي زوبيراسيون لوجيك وتعرفنا لي زاسيرسيون شي شويه صافي. اذا بون شونس اون ريفير تو سا توجور. Au revoir.